شريڪ له وڄائي نفيء وارو نڙ، ما زاغ البصر وما طغيٰ لائق بنجي لڙ، ان الله مع الصابرين ڳالهه انهيء ۾ اڙ، تڪبر، طمع، توڏ ۽ تنديء کي تون تڙ، اديون عبداللطيف چئي مٽي تنهنجو مڙ، ڪتا قريبن جا تون دعويٰ رکي م دڙ، جني سيکاري وڙ ٿو ڏند ڏيکارين تن کي. پر واقف نه هئس وڻڪار جي پاڻي نه کنيم پاء. جبل جلدايون ڪري پيو تک ڏيکاري تاء، لڳي لڪ لطيف چئي معذورن مٿاء، اتي اوڏو آء جت هوت هيڪلي آهيان. پر ڏينهن تتو جهڙ ڀانئيان مون کي نٿي لڳي لک، جنڊيء چاڙهيو جان کي ويٺي ڏوريان ڏک، ماڻهن ليکي بک مون کي سڪ سڄڻ جي. پر ڪاتيون ڪهن سڀ کي ڪاتين ڪهي ڪير؟ وريل ڪڍ اندر مان وير ته ڪاتيون سڀ ڪسي پون. خشبو اتي کول جٿي سوداگر سرهاڻ جا باقي عطر اجايو نه رول اڳيان اڻ ڄاڻ جي. شروع ڪيو آ شهنشاهه کڻي اول نالو الله جو قلم کڻي ڪلمون پڙهي رهبر رسول الله جو ترجمو ترنم ۾ ڪيو ڪامل ڪلام الله جو. تن تسبيح من مڻيون آ ورد ولي الله جو، پنج 12 14 سڀئي هن باب بيت الله جو، وسلي وڃي جي واٽ کان ته پڙهه رسالو شاهه جو. اڳ ۾ اچي استاد ڪر ديدار تون درگاهه جو، چوڏهين چانڊاڻ ٿئي ميلو صفر ماهه جو، ڪلياڻ رکجي قلب ۾ ورد آهي واهه جو، سيد لائق ساراهه جو. آهي سراسر سهتو چئي. پر ڀلي ڀٽائي گهوٽ کان ملي اسان کي ڄاڻ مان، سر عجب ۽ سورميون وائي وڏي واکاڻ مان، راڳ به رمز به رس وڏي رهاڻ آ، هر موضوع ۽ هر فقه ۾ ڏس سرهي شريعت ساڻ مان، سونهن ڌرتي سنڌ جي ساڃهه بيشڪ سڃاڻ آ، تقرير ۽ تحرير ۾ لطيف جي لالاڻ مان. استادن، اديبن، شاعرن، سگهڙن، واڻي پوء واڻ وان، لطيف جي لفظن ۾ رکيل محمد بخش مٺاڻ وان، ڪيڏارو بيهي پڙهه ڪنڌيء تي ته موج ڪندي مهراڻ آ، هيء سيد جي سرهاڻ آ، سنسار سڄي ۾ سهتو چئي. پر عرض ٿيو ته سڪ وارن هن سهتي کي ڪئي ڪچهريء لئه ڪال. سڪ وارن هن سهتي کي ڪئي ڪچهريء لاء ڪال، مون لبيڪ ڪئي تن لفظن تي ٻڌي ڳاڻن جي هيء ڳالهه، هن محفل ۾ محمد بخش چوي ٿيس حاضر پنهنجي حال، محبت وارن کي ماستر چئي ڪندو مالڪ مالا مال، عنايت فرمائي عاشقن مٿان علي نبيء جي آل، جيڪي مجلسون ڪرائن محبت سان حب وارا هر سال، تن جون ڀينڊيون بصر دال به اکين تي استاد چوي. پر عرض ٿيو ته وارث مون کي واٽ ڏيکاري، جيڪا اصل نه ڏٺم اڳ ۾. مدني گهوٽ ملڪ گهمايو، جنهن جو جوڙ ناهي جڳ ۾. محمد حسن مليو مهرن ۾، داخل ڪيائين هن دڳ ۾. حمايت ڪري هڪڙي مون کي، وٺي آندو هن وڳ ۾، پوء عشق آل رسول جو ويو رلجي رڳ رڳ ۾. بنا پيار پنجن جي، آ ڀائو ڄڻ ڪو ڀڳ ۾، باقي خناس خلقون کاري ڇڏيون، مستي وڏي آ مڳ ۾. ابليس کي هٿ استاد چوي، وجهه چرين وانگي چڳ ۾، ادا سگهڙن جي سڳ ۾، اٿئي سوين مزا سهتو چئي. پر گم هوس گوندرن ۾، ٻاهر نه ڪڍيم ٻاڦ، گذاريم عمر گناهن ۾، پئي دلبر ڪيم داڦ، حمايت ڪري هڪڙي، مون کي ڪرايو چارئي طرف طواف. عشق لڳو عربيء جو، منهنجو سينو ٿي ويو صاف، محبوب کڻي محمد بخش جون، ڪندو مدايون معاف، ڪري استادن انصاف، مون کي سهتا گڏيو ساٿ ۾. پر عرض ٿيو. ته سڄڻ آئون سهتو آهيان، ائڊريس ڪجو هيء ياد، اسم ابي جو رحمت الله، هجي شال هميشه شاد، ضلعو نوشهرو، تعلقو ڀريا، اسٽاپ مولهڻ آباد، باريء بخشا ڀائر اٿم، هر اهل اولاد، ڊيوٽي اٿم هاء اسڪول ۾، ڪيو آگي آ امداد، نائين ڏهين سان نڀايان پيو، جيئي سنڌ زنده باد، محتاجيء کان محمد بخش چوي، ڪيو آ الله پاڪ آزاد، متاثر ٿي محمد حسن کان، ڪيم جيء پنهنجي سان جهاد، هن فيلڊ ۾ هڪڙو منهنجو، آهي ٿيو استاد، ننڍا وڏا نانو چون، دوست سڀ ڏين داد، آهي فائق کي فرياد، هلائي ادب سان استاد چوي. پر ڪارا وار ڪڪا ٿيا ڀوڳيندي هن ڀونء، ڪارا وار ڪڪا ٿيا ڀوڳيندي هن ڀونء ته صبح کان سانجهيء تائين ڪل نه پئي ڪونء. ڪيئي هتان ڪاڏي ويا ولر ڇڏي وونء تونگر هتان تون به ويندين هليو وڳڻ چئي. پر وڏا وڻ وڻڪار جا ٿا نانگ سجن نيلا اتي عبداللطيف چئي ڪيا هيڪلين حيلا جٿي ڪڙم نه ڪنبيلا اتي رهبر رسجانء راهه ۾. پر ترڻ بنا تار ۾، مون وڃي پاڻ ڇڏيوم، ساهڙ مون سڏيوم، ٻيلي ٻڏڻ ويل ٻار ۾. پر ماڻهو سڀئي نه محبتي، مٺا سڀئي نه انب، ڊاڙي گهڻائي ڊرنب، باقي سچو ڪو سنسار ۾. تڏهن فقير چيو ته مزو لڏي ويو ملڪ مان ۽ ڪاهي پيو آ ڪن. مزو لڏي ويو ملڪ مان ۽ ڪاهي پيو آ ڪن، هي ماڻهو ٿي ويو جن، ناهي جن رهيو ڪو جوئي ۾. عرض ٿيو ته اسم عبدالصمد منهنجو، آئون آهيان ڪين آوارو، ذات ظاهر سهتو منهنجي، آئون ڳوليان ڪين ٻاڙو. بابا منهنجو محبوب علي ۽ مولهڻ آهي پاڙو، نزديڪ ضلعي نوشهري کان 30 رپيا آهي ڀاڙو. آر او مشين اسٽاپ کان آ اتر ۾ آکاڙو، مولهڻن ۾ به موٽر مشين آ، مال جو اتي واڙو، حق حلال جي روزي ڪمايان، نه ڪا ڦر نه ڪا ڌاڙو، نينهن نماز قرآن سان، نه ڪي ڊاڙ هڻان ڪو ڊاڙو، هي اکر مليا استادن کان، هلس تن سان ملائي تاڙو، نه ڪي سنگت رنج سگهڙائپ تي، نه ڪي ڪاوڙ جيڪو ڪراڙو، نه ڪي گلا نه ڪي گاڙو، آ سٺي ڳالهه سمند چئي. عرض ٿيو ته ڀلي آيو ڀلا پرين، معزز سڀ مهمان، ڪهي آيو قدم ڀري، ڪيو ماڻ وڏي مهربان، ڳائيندس پيو گڻن ڀريا، اوهان جي اچڻ جا احسان، مبارڪون لک مٺا اوهان کي، محفل جا ميزبان، سينگاريا اوهان سهتو چئي، اميد ڪري ايوان، لک ڪيان شڪران، ٺريو من محمد بخش چوي. پر اوطاق وڃ انهن جي، جيڪي مٺا هجن مهمير، مرڪن ڏسي مهمانن کي، نه دوست ٿين دلگير، ڀلي زر نه هجين ظاهر ۾، هجن اندر جا امير، هر ڪنهن سان هڪ جهڙا، ڀلي غريب اچن يا فقير، خوشامد نه ڪن خانن سان، توڙي وڏيرا هجن وزير، پيا کليو کارائين کير، اٿي ادب سان استاد چوي. پر آيا هن اڱڻ تي جن لاء سال ٿيا ها سڪي. اڄ آيا هن اڱڻ تي جن لاء سال ٿيا ها سڪي، روز نهاري راهون منهنجا چاڪ پيا هن چڪي، جي پون رات ٽڪي ته ٺري روح روشن چئي، ٺري روح روشن چئي، هي دوست آيا هن دلي، هنڌ وڇايان هٿن سان کڻي روح واري مان رلي، هنن محبن سان ملي ٿي آ چست دل چانڊيو چئي، تڏهن چئي پيو ته اوطاق وڃجي انهن جي، جيڪو سڪ مان ڪري سڏ، پير ڀري تنهن پنهل سان، هلي گرهه کائجي گڏ. توڙي نه پاڻي پياري پيار مان، ته به ڪرڪجي نه ڪڏ، هيء سر ساهه سوڌو هڏ، مٿان لٽائجيس لقمان چئي، پر اوطاق نه وڃجان انهن ڏي، جيڪو سڪ مان نه يار سڏي، ماني کارائي مهمانن کي، پويان پل پل پيو پڏي، پوء اچڻ وڃڻ انهن ڏانهن، ڏي شوق منجهاران ڇڏي، تنهنجي يار تڏي، تون لڙي نه وڃ لقمان چئي. پئين ته رضا ته ٻڌي هي نصيحت تون شوخي ڇڏي ڏي، ناهي شان شريعت تون هڪدم لڏي ڏي، ملئي جاتي عزت تون اتي گهر اڏي ڏي، کڻي خير وڃجان تون جلدي جڏي ڏي، هجئي حق پرائو تون ساجهرئي سڏي ڏي، وٺي ڪو ميڙ اچي جي تنهنجي تڏي ڏي، ته کائي وڃجان ڪاوڙ ڏسي ڪنهن وڏي ڏي، وٺي موت ويندي پوء کڻندئي کڏي ڏي، پنهنجا مٽ پيارا ڇڏي ايندئي پراڻي ڀڏي ڏي. اجايو عباسي تون به ڦر نه ڦڏي ڏي، محبت ۾ ملوڪ گاڏو گڏي ڏي، محبت ۾ ملوڪ گاڏو گڏي ڏي. ادا لياقت ڏاڍي ڪوشش ڪئي سين پر سائين سان گاڏو ڪونه پيا گڏي سگهون ڇو؟ بم ڀڳل هوندس نه بم ڀڳل. جو ڪنهن کي به ڪنهن جو منهن وڻي نٿو. ڪنهن کي به ڪنهن جو منهن وڻي نٿو، ڪنهن جو به ڪم ڪاٿي بڻي نٿو. بيقراريء جو ويو عالم وڌي، سک جو ڪو به ساهه کڻي نٿو. هر ڪو ٿو چوي مان پڄان منزل تي، باقي ٻئي جي ڳالهه ڪو به ڳڻي نٿو. سچ سدائين سوليء تي آهي ٽنگيل، باقي ڪوڙ کي ڪو به ڌڪ هڻي نٿو. ڪمزور تان ته ڪاوڙ نٿي لهي، باقي ڏاڍي جي آڏو سينو ڪو به تڻي نٿو. ٻٻر لامون لوڏڻ ٿيون فضول، ڪنڊن سوا ٻير ته ڪوئي ڇڻي نٿو. لقمان لک مري ويا دانهون ڪندي پر يار دردن جي دانهن ڪو به سڻي نٿو، سڻي نٿو. پئين ته رضا ته ملندي فيض فقير چوي جي دوست ڪندي دانا، جنهن وٽ هجي ڄاڻ حياء جي ٻي محبت جي معنيٰ، احسان ڪري اخلاق ڀريو وري ترت نه ڏي طعنا، ٻچن سان گڏ ٻاٽ کائي خاصا نه طلبي کانا، ڪس کائو قربدار هجي دلبر دل جانا، شعر شريعت وارا شيخ چوي وري غزل ٻڌائي گانا، ٻيا ٿي سڪا چوسڻ ڪانا، جنهن مان ورندو ئي ڪجهه نه وريام چئي، پر ٻٻر ٻير نه ڏيندو محنت نه ڪجان مور. ٻٻر ٻير نه ڏيندو محنت نه ڪجان مور، جنسي جزو ظاهر ڪرڻ آ درخت جو دستور، نا اهل ۾ اميد رکڻ آ سيني پرائڻ سور، وصول نه ٿيندو وريام چئي، ناريء منجهان نور، اهو هيو هوت حضور، جنهن ورتا ٻير ٻٻرن کان. پر ڪن سمهي ننڊون ڪيون ڪن پرچايو الله، ڪن سمهي ننڊون ڪيون ڪن پرچايو الله، رات جو سفر پورو ٿيو سج کنيو ساهه، کڻي هٿڙا جهليم جهوليون ته بخش ڪر گناهه، قرضن مرضن ڪوڙن کان منهنجي جان بچاء، منهنجو عرض اگهاء مان نوڪر تنهنجي نانء جو، پر اٿي جاڳ ننڊ مان ٻڌ پکين جي جهونگار، ته وائي اٿن وات ۾ رڳو الله هو توهار، ڪر شڪر شڪرانو سمجهين جو ڏينهن ڪيو ڏاتار، پوء کڻي هٿ حبيب ڏي تون وحدانت کي وار، ائين غافل وقت نه گهار متان ستو ئي رهجي وڃين، پر ڇڏي ويندوئي سڀڪو جڏهن ويندوئي ساهه، نه رهندي سنگت نه رهندو چاهه، ادا اها پوک ڪاهه جيڪا ڪم اچي قيامت ۾. پئين تو رضا ته آهين مسافر ميان هتي تون ڏاڍي هوري ڏور، زندگي پنهنجي ضايع ڪري نه برف وانگي ڀور، هي هڪ هڪ دم آ وڌ پدم کان کڻي تارازيء ۾ تور، وڃڻ کان پوء واپس نه ٿئي زر کان ٿئي زور، لا اله الا الله جو سڳڙو ويهي سور، اللهم صل علا چئي چپن کي به چور، شاگرد ٿي شيطان جو نه جيء پنهنجي کي جهور، لا حول ولا قوت چئي ڪس قلب تان ڪور، سر پنهنجو صدقو ڪري تون گهوٽ مٿان گهور، تون عشق وارن سان اور، ڪو هلي حال هڪڙو چئي. پر سر ۾ سدا وسي ٿو سوداء عشق جو، سيني ۾ سل ڪري ٿو گهرو گهاء عشق جو، ڪو جو خلل ٿيو آ پيدا دماغ ۾، اصلي عقل سان ناهي ٺهراء عشق جو، جلوي ۾ جان ساري جيرا جگر جلي ويا، توبه تير وارو تکو آ تاء عشق جو، پرواهه ناهي توڙي قتلام ڪن کڻي، عاشق کي ڪونه آهي ڊپ ڊراء عشق جو، واڻي ورند جي دل ۾ دردن دکايو دونهون، محبت جو مچ ٻري پيو آڙاهه عشق جو، آڙاهه عشق جو. پئين تو عرض آ ته مهراڻ ۾ موجا ٻاڪ ته ڪانهي، رات رني آ ماڪ ته ڪانهي، هيء ڏٻري ساڳي چاڪ ته ڪانهي، هي محبت آ ميراث اسان جي، ان کان وڌ املاڪ ته ڪانهي، ڪو ته کڻي ويو دل جي دولت، هاڙهي ۾ ڏس هاڪ ته ڪانهي، ننڊ اکيڙي ڳوليو منزل، ستل ڪا بي باڪ ته ڪانهي، نظرون ڪنڌ جهڪائي هل تون، پردي ۾ ڪا پاڪ ته ڪانهي، بنا عمل جي ڳالهيون ڪوڙيون، مٺل عشق مذاق ته ڪانهي. حقيقت آ سائين عشق مذاق ڪونهي پر هينئر ڪجهه مذاق ٿي به ويو آ ڇو جو آ اڄوڪو عشق سستو آ اڄوڪو عشق سستو ٽڪي ۾ ڌڙي آ ائين ٿو وڪامي ڄڻ ليلامي پڙي آ رڙهي روڊ تي ٿا رڳي ڪن اشارو ته بنا دير بنگلي تي پهچي ٿو پيارو ڦري يار تون بس ڏاڪڻ تئون چڙهي آ اڄوڪو عشق سستو ٽڪي ۾ ڌڙي آ ائين ٿو وڪامي ڄڻ ليلامي پڙي آ.